بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، 5 تاریخ جمادی الثانی دی، 28 تاریخ نومبر دی، 11 تاریخ منگھر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ ساریاں ڳالھیں کنوں پہلے تہاکوں جمعے دی مبارکباد تھی ڳئی۔ اوندے بعد ویڈیو دے وچ ذکر کریسوں، کل جامپور دے وچ سی سی ڈی نے ہک نوجوان دی لاش بھیجی ہے۔ او جیڑھا کجھ کر ڳئے، او بھریسی ونڄ اللہ تعالیٰ دے حضور پیش تھی ڳئے۔ اوں ذکر کوں چھوڑ کے نوجوانیں دے واسطے تھوڑا جیہاں، جیڑھے بھلے ودن، شودے بھٹکے ودن، ایویں تھوڑی جیہی میں تفصیل اوندے اتے ڳالھ کریساں۔ تے ٻیا ہک تہاکوں دلچسپ قصہ سݨویساں۔ بادشاہ آکھیا اپݨے وزیر کوں، میکوں ترائے بے غیرت ڳول آن ݙے۔ او تہاکوں ڳالھ سݨویساں۔ میں ݙیہدا پیا ہمی سوشل میڈیا دے اتے ویلا منڈا دے بیانیے کوں پروموٹ کرݨ دے واسطے لوگ آ ڳئے سوشل میڈیا دے اتے، کاؤنٹر کریندے پئن، کیونکہ لوگ آواز اٹھاوݨ پئے ڳئے ہن۔ پہلا کنکر اساں ماریا ہا تالاب دے وچ، ارتعاش پیدا تھئے، ٻہوں سارے ہݨ لوگ ایں ڳالھ دے اتے گفتگو کریندے پئن کہ ویلا منڈا دے ابے دے اغوا کیس وچ جیڑھے تونسے دے نوجوان قتل کر ݙتے ڳئے ہن، انہاں دے بارے ساکوں ݙسایا ونڄے، انصاف ملیا ونڄے۔ غالباً او ہائی کورٹ تک پہنچ ڳئی ہے ڳالھ انہاں دی۔ تے ایں سلسلے دے وچ ہݨ لوگیں کوں کرٹیسائز کرݨ واسطے، گندا کرݨ دے واسطے کجھ کلین شیو جیہے لوگ ترے چار لفظ وچ انگریزی دے سٹ ݙتے، منہ شوں چبا شبا کر کراہیں تے انٹلیکچوئل بݨݨ دی، پروفیسر لڳݨ دی کوشش کریندے پن۔ انہیں لوگیں کوں غلط ثابت کرݨ دی کوشش شروع کر ݙتی نے کہ تساں کوڑ مریندو، اے تے ٹیررسٹ ہن، انہیں دا کالعدم تنظیمیں نال رابطہ ہے، انہیں کنوں تے پتہ نہیں کیا کیا برآمد تھئے۔ اے سئیں ریکارڈ ہے انہیں دا، اے سئیں انہیں دا اے بھی چیز ہے، اے سئیں انہیں دی اے بھی چیز ہے۔ بہرحال، میں مختصر کرینداں کہ اتھوں دے ادارے، اتھوں دیاں عدالتاں، اتھوں the system, اتھوں دا سماج، انہیں کنے بالاتر ہی ہک عدالت ہی ہے، بالاتر ہک پاور he ہے، اور اوندا جیڑھا انصاف ہے، او لاریب ہے۔ اوندے انصاف تے نہ میکوں شک ہے، نہ تہاکوں ہووݨا چاہیدا ہے۔ میں کلیئر کٹ آہداں، میں وی آواز اٹھائی ہے انہاں نوجواناں دے واسطے۔ اگر انہیں کوں انصاف دی ضرورت ہے، کیونکہ او ذات تاں بہتر ڄاݨدی ہے نا، کیندے نال ناانصافی تھئی پئی ہے، تے جیندے نال ہی ناانصافی تھئی پئی ہے، کریم ذات اونکوں انصاف ݙیوے۔ That's all. ہݨ ڄلدوں ویڈیو دی اوں ڳالھ آلے پاسے کہ بادشاہ آکھیا اپݨے وزیر کوں، میکوں ترائے بے غیرت آدمی ڳول آن ݙے۔ اونکوں کوئی چار ݙیہاڑے پنج the time he ݙتے سی۔ او ہݨ آبزرو کریندا ودے بندے دے حرکات و سکنات کنے، ڳالھیں کنے، اونکوں ݙو لبھ ڳن، مختصر کریندے پیوں۔ تریجھا نہیں پیا لبھدا۔ ݙیہاڑے ݙو گزر ڳن۔ پچھے او رستے نال ویندے پئن، انہیں ݙو کوئی رلائی ودے جیڑھے پہلے ڳولی ودا ہا۔ ہݨ ہک ٻیلے لبھ پووے۔ ݙٹھے نے ہک جوان اٻاہلا اٻاہلا ویندا پئے، سر دے اتے دکھی رکھی ویندے۔ دکھی سلور دا ہک برتن سمجھ گھنو یا پتل دا سمجھ گھنو، ہک دیگچی جہیں چھوٹی جہیں، او سر دے اتے رکھی ویندے۔ اونکوں آکھے نے، ادا کھڑیں، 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 کھڑیں۔ او کھڑ تھئے، اوں کنے ڳئے۔ اوں آکھیا، ادا جیڑھا کوئی پچھݨے ݙسݨے میکوں ݙسو، میکوں اٻاہل ہے، میکوں جلدی ہے۔ انہیں آکھے، کھڑ ذرا۔ ڳالھ اے ہے کہ اے کیا چاتی ودیں؟ اوں آکھے، اے گھیو ہے، دیسی گھیو ہے۔ کیݙے ویندا پئیں، کیں کوں ݙیوݨ ویندا پئیں؟ اوں آکھے، ادا میݙی ہک ذال ہئی، او ترے چار سال پہلے نکل ڳئی ہئی میں کنوں۔ ولا او ونڄ پرنی ہئی فلانے کھوہ دے فلانے بندے کوں۔ تے ہݨ او جیڑھا ہے ٻال ڄݨنے سی مہینے کھن دے بعد۔ تے میں ہونکوں ویندا پیاں دیسی گھیو ݙیوݨ، اے کھوسی شودی، ٻال سکھا ڄا پوسس۔ اوں آکھیا، وے اللہ دا بندہ، او تیݙے گھر کوں چھوڑ ڳئی، تیں کنوں نکل ڳئی، تیݙی عزت دے اتے لیک لایوس۔ وے مرے، توں اڄݨ ہی اونوں گھیو پچھیندا ودیں۔ اوں آکھیا، ادا تہاݙی ڳالھ ہی صحیح ہے، لیکن ڳالھ ہے، میں اوندیاں کجھ وفائیں ہن، میݙے نال کجھ چنڳائیاں ہن، میں انہائیں کوں مردا وداں تے اے گھیو ݙیوݨ ہونکوں ویندا پیاں۔ تساں میݙا پندھ کاݨا نہ کرو، میکوں ونڄݨ ݙیو۔ او وزیر آکھیا، میں ہاں بادشاہ دا وزیر، بادشاہ تیکوں سݙیندا پئے۔ تیݙی لوڑ ہئی بادشاہ کوں، تے میں ݙو ݙینہہ تھی ڳن تیکوں ڳولیندا وداں۔ توں ڄل پتہ بادشاہ کوں انعام ݙیندے، کیا کریندے؟ اونکوں تریجھے کوں رلا تے انہیں دا مطلب اے کم تھی ڳیا۔ ہݨ اے ڳالھ میں ایں تناظر وچ کیتی ہے کہ ہک بندہ ہک کم دا آہدے کہ اے غلط کم ہے، اے کم ٹھیک نہیں، اے کوڑ پیا مریندن، اے ڈرامہ ہے، اے سارا رولا ہے۔ ولا جیڑھے ویلے او کم تھی ویندے، ولا ٹر پوندے، ویندے مبارخی وی ݙے آندے۔ بشیر غمخوار صاحب ساݙے وسیب دے ٻہوں معتبر شاعر ہن، انہاں دا ہک شعر ہا کہ یا تاں لوکیں کوں توفیق ݙے سچ سݨن، یا خدا میکوں وی کوڑ مارݨ سکھا، یا اللہ اساکوں اوہو جیہاں بݨا ݙیوے، یا پچھے لوکیں کوں اللہ غیرت ݙیوے۔ میں ڳالھ کریندا پیاں حکیم شہزاد دی، ویلا منڈا کوں ڳیا ودا مبارخی ݙیوݨ۔ تے انہیں پٹکی خوب لائی ہے، پہلے ہوندیاں ویڈیو ݙکھالے نے ہونکوں۔ اے ویڈیو ݙیکھ، ولا توں ݙس۔ پچھے اوہو جیویں انٹرویو ݙیندا ٻیٹھا حکیم شہزاد کوں تے آپ صحیح ہو۔ بہرحال لوکیں دا یارا وݙا جگر ہے، لوکیں دا وݙا دل ہے۔ ہݨ میں ڄلداں جامپور دے پاسے۔ جامپور دے وچ ہک 32، 30 سال دا وینس نوجوان ہے، جیندا ناں ہے سکندر۔ اوندی ڈیڈ باڈی بھیجی ہے سی سی ڈی پولیس نے۔ اے نوجوان دا میں تھوڑا جیہا ایویں ذکر کریندا ڄلاں کہ 30، 32 سال جیویں ݙسیوں عمر ہے، شادی اڄݨ تک کائنا تھئی، والدہ فوت تھی ڳئی، والد حیات ٻیٹھے سی تھیا، بھرا وی ہس پیا۔ یعنی اپݨے ٻال ٻچے یا گھر کائنا ہا، سمجھوں کہ جیندے واسطے جدوجہد کریندا ودا۔ جوں ہی شناختی کارڈ بݨے، کوں دبئی بھیج چھوڑے نے۔ جوان دے سافٹ ویئر اچ شاید کوئی مسئلہ ہا، اتھے ونڄ کوئی واردات کیتی ہس، کجھ ݙیہاڑے ڈھکیا پیا رہ ڳئے، انہیں ڈی پورٹ کیتے، ولا بلیک لسٹ ہی کر چھوڑے نے، دبئی نہ ونڄ سڳدا ہا۔ ولا اتھاں ول آئے، اتھاں جو ول آئے، ولا کم کوں شروع تھی ڳئے۔ پڑھی لکھی سنگت ہے، دوست ہن، انہیں سمجھائے، بالآخر او کنارہ کر ڳئن، لیکن جوان کوں راہ راست نہیں آن سڳے۔ بہت ساریاں وارداتاں ہن، میلا ہا، مر ڳئے، موئے ککھ نہیں ساہندے، اوندے اتے ذکر نہیں سے کریندے۔ جیڑھے نوجوان میݙے وسیب دے بھلے ودن، بھٹکے ودن، غلط راہ دے اتے چل ڳن، انہاں دے واسطے گزارش ہے کہ اے رستہ جیڑھا ہے نا، اے ٹھیک کائنی۔ میں ہک سوال دا جواب ایسے بھلے ہوئے نوجواناں کنوں چاہساں کہ کیا اساں دنیا دے اتے ہیں واسطے آئے ہاسے؟ تہاݙا زندگی دا سورج پوری آب و تاب نال چمکݨ شروع تھیوے تے لہا ݙتا ونڄے، کتنی بری ڳالھ ہے۔ بھرا یا پچھوں خاندان والے انہیں کوں لکھ آن ݙتے وے، ݙو آن ݙتے وے، انہیں کھا پی کر چھوڑے، کیونکہ تہاݙا تاں اپݨا اچا ٻچا ہا کائنا، جیندے واسطے تساں کشالے کٹیندے ودے ہاوے۔ گویا کہ ٻنہیں کنوں کھس کرائیں، ٻنہیں کوں کھوائے وے۔ ہݨ جواب تساں ݙیسو اللہ دے حضور۔ انسان دنیا دے اتے آئے نا، ہک تاں آئے آخرت دی تیاری کرݨ، اللہ دی عبادت دے واسطے آئے، اور اچھا انسان بݨ تے دنیا دے اتے رہݨ دے واسطے آئے۔ اے کوئی اچھائی کائنی، تساں پرائی چیز کھس کھاؤ، مزاحمت دے اتے انہیں کوں گولیاں مار ݙیو۔ آپ ہی جنگ دے وچ گولی کھادی ودے ہو، منڈے ہی تھئے ودے ہو، ولا ہی باز نہ آؤ، بالآخر تہاکوں رستے کنے ہٹاوݨا پووے۔ ہوں گولی دا شکار تھی کرائیں۔ کینجھی خوفناک موت ہے کہ تہاݙے ورثا کوں ہک فون آندے سی، تہاݙا جوان موا ڳئے، آؤ تے کوں گھن ونڄو۔ نہ کوئی پتہ، نہ کوئی پیرا، نہ کوئی پچھورا۔ کتنی اذیت ناک زندگی ہے جیڑھی آیو آ کرائیں تے ولا گزار کرائیں لڳے۔ بھلݨ آدم دی جیڑھی ہے نا فطرت ہے، لیکن ہوں بھلیکھے دے اتے قائم رہ ونڄݨ، حتیٰ کہ اپݨی زندگی دا تے لا ݙیوݨ، مر ونڄݨ، دنیا دے اتے چلیا ونڄݨ، اینکوں بھلیکھا نہیں آہدے۔ میں جیویں ݙسائے، دوست ہی سمجھیندن، تہاکوں آہدن، اے غلط کریندے پیو، ایں نہ کرو، اے ٹھیک نہیں، لیکن سمجھ نہیں آندا، انجام ایہو تھیندا ہے۔ انسانیت واسطے مفید بݨ کے رہو۔ میݙا اڄ ہک ہمسایہ فوت تھئے، یقین کریسو جتنی بندے آئے کھڑن، ہر بندے دے منہ وچ ایہو کجھ ہے، یار چنڳا بندہ ہا، بے ضرر آدمی ہا۔ میں ہی گواہی ݙیندا کھڑاں، میݙی گواہی اوندے حق وچ اللہ تبارک و تعالیٰ قبول کرے۔ ایویں ہووݨا چاہیدا ہے۔ کہیں دے نال منہ ماری نہ، کہیں دے نال کوئی زیادتی نہ۔ غریبیں آلی کار اپݨا، اپݨے ٻالیں دا رزق ڳولے نے، حق حلال دا، ٹھپ کر کے، مزدوریاں کر کے، سلیں تھپ کے زندگی گزاری ہے نے، روانہ تھی ڳئے، اللہ دے حضور پیش تھی ڳئے۔ ہݨ اتھیں کمپیریزن کرو اوں نوجوان دا، ایں میݙے ہمسائے دا۔ سکھا اے تھیسی یا او تھیسی؟ اللہ تبارک و تعالیٰ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر کرے، جتھ پیر ہووے اتھیں خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔